وزيراعظم جي صدارت هيٺ قومي سلامتي ڪميٽي جو اجلاس جاري، دهشتگردي خلاف فيصلائتي ڪارروائي جي منظوري ڏيڻ جو امڪان، اجلاس ۾ فوجي قيادت ۽ لاڳاپيل وفاقي وزير شريڪ، ڳجهن ادارن جا عملدار ملڪي سيڪيورٽي صورتحال تي بريفنگ ڏيندا، اجلاس دوران ملڪي معيشت ۽ سلامتي بابت واضح پاليسي جي منظوري ڏني ويندي، جمعي واري اجلاس ۾ غور هيٺ آيل معاملن جي به منظوري ڏني ويندي. मैंने भी ये बयान सुने गवर्नर साहब के कॉन्स्टिट्यूंसी में एमक्यूएम की अपनी एक पॉइंट ऑफ व्यू है इकोनॉमी के बारे में और इस सिलसिले में जो एमक्यूएम की मंशात हैं वो हमने इलेक्शन कमीशन के जैसे इलेक्शन कमीशन फैसला करेगी उसके पाबंद है। मईशत में बिल्कुल मसाइल हैं और इसलिए हमें मुश्किल फैसले करने पड़ेंगे और इस वक्त हमारे पास जो रिपोर्ट बिल हमारा है वो बहुत महंगे है। مڪاني چونڊن بابت ايم ڪيو ايم جا خدشا اليڪشن ڪميشن آڏو رکيا آهن، اليڪشن ڪميشن جيڪو به فيصلو ڪيو قبول هوندو. وڏي وزير مراد علي شاهه چيو آهي ته آصف علي زرداري وٽ اڄ اهم اجلاس آهي، وفاقي وزير اياز صادق ۽ ايم ڪيو ايم جو وفد به شريڪ ٿيندو، معيشت ۾ ڪجهه مسئلا آهن، سخت فيصلا ڪرڻا پوندا، امپورٽ بل به وڌي ويو آهي، وزيراعظم وٽ سٺي معاشي ٽيم آهي، اسان ملڪي فيصلن تي وزيراعظم سان گڏ آهيون. कि रोशनियों का शहर मुजरिमों का शहर बनता जा रहा है और हम इसे मुजरिमों का शहर नहीं बनने देंगे। एमक्यूएम पाकिस्तान की रेड लाइन है। डीलिमिटेशन पर पीपल्स पार्टी को फैसला करना पड़ेगा, ये उनका वादा भी था। मैं पार्टी के दोस्तों से बात की थी, बिलावल भुट्टो साहब से भी बात की है, आसिफ अली जरदारी साहब से भी मैंने बात की है और मैं समझता हूं कि अगर ये नहीं होगा तो ये कराची के लोगों का हक मारा जाएगा। पीपल्स पार्टी खे कराची जी तकबंदियुनि बाबति फ़ैसिलो करणो पवंदो। नयूं तकबंदियूं न थियूं त कराची वासियुनि जो हक़ मारियो वेंदो। गवर्नर कामरान टिसूरी चयो आहे त रोशनियुनि जो शहर ॾोहारियुनि जो शहर बणजंदो पियो वञे, कराची खे ॾोहारियुनि जो शहर बणजण न ॾींदासीं। कराची गैर क़ानूनी तौर रहंदड़ अफ़गाननि खे मुंहुं ॾेई रहियो आहे। खान साहब ने ऐसी कोई बात नहीं की, ना हमारी कोई नीयत है, ना हमारे कोई एमपीएस की नीयत है। इंशाल्लाह असेंबली बिल्कुल टूटेगी, बट जो कानूनी लीगल बीच में प्रॉब्लम्स हैं वो सॉल्व करने के बाद टूटेंगी और अल्लाह के हुक्म से धूम धड़के से टूटेंगी। हमारे नंबर इंशाल्लाह पूरे हैं एमपीएस के और कोई छुपाना चाहे भी तो नहीं छुपेंगे, इंशाल्लाह पहुंचेंगे। असांजा नंबर्स पूरा आहिनि। इमरान खान चयो त पंजाब असेंबली टोड़ी वेंदी। पंजाब असेंबली जे स्पीकर सिब्तैन खान चयो आहे त इमरान खान जॾहिं चयो तॾहिं असेंबलियूं टोड़ींदासीं, आइनी ऐं कानूनी घुर्जूं पूरियूं करे असेंबली टोड़ींदासीं। असांजे MNAs खे केर बि लिकाए नथो सघे। PTI इदारनि ख़िलाफ़ कूड़ी मुहिम हलाए रही आहे। फवाद चौधरी वटि असांजे ख़िलाफ़ सबूत आहिनि त अवाम आॾो आणे। सूबाई वज़ीर शर्जील इनाम मेमण चयो आहे त इमरान खान खे आइनी तरीक़े सां हटायो, असांजो कंहिं बि PTI MNA या MPA सां राब्तो न आहे। फवाद चौधरी खे कूड़ो इल्ज़ाम लॻाइण ते हर्जाणे जो नोटिस मोकिलियो आहे। केर बि पंजाब में असांजी दाख़िला रोके नथो सघे। बिलावल ख़िलाफ़ बि PTI पारां मुनफ़ी मुहिम हलाई पई वञे। इस्लामाबाद में मकानी चूंडुनि बाबति इलेक्शन कमीशन ऐं वफ़ाक़ी हुकूमत जूं इंट्रा कोर्ट अपीलूं ॿुधणी लाइ मंज़ूर। इलेक्शन कमीशन पारां सिंगल बेंच जो फ़ैसिलो मुअतल करण वारी दरख़्वास्त रद्द। PTI ऐं जमायत इस्लामी समेत लाॻापियल धुरियुनि खे नोटिस जारी। 9 जनवरी ते जवाब तलब। लोकल बॉडीज़ एक्ट ते सदर जे इनकार खां पोइ हुकूमत लोकल बॉडीज़ तरमीमी बिल पार्लियामेंट जे गॾियल इजलास मां मंज़ूर कराइण जो फ़ैसिलो करे वरितो। इजलास में बिल मंज़ूर करण खां पोइ ॿीहर सदर ॾांहुं मोकिलियो वेंदो। सदर तरफ़ां 10 ॾींहंनि में बिल ते सहीयूं न कयूं वयूं त बिल खे मंज़ूर तसवर कयो वेंदो। इलेक्शन कमीशन फैसल वावडा जी खाली थियल सेनेट सीट ते चूंड शेड्यूल जारी करे छॾियो। नामज़दगी कागज़ 5 खां 7 जनवरी ताईं जारी कया वेंदा। नामज़दगी कागज़नि जी छंडछाण 12 जनवरी ते थींदी। سينيٽ جي خالي سيٽ تي پولنگ 25 جنوري تي ٿيندي. سنڌ جي جنرل سيٽ فيصل واوڊا جي استعيفيٰ سبب خالي ٿي هئي. I M F 2023 ۾ عالمي معيشت لاء خطري جي گهنٽي وڄائي ڇڏي. نئين سال ۾ به دنيا جو وڏو حصو معاشي طور متاثر ٿيڻ جو خدشو ظاهر. I M F موجب معاشي اعتبار سان هلندڙ سال گذريل سال جي ڀيٽ ۾ سخت هوندو. آمريڪا، يورپ ۽ چين جي معيشت سست رهندي. يوڪرين جي جنگ جا دنيا تي به اثر پوندا. اسلام آباد هاء ڪورٽ توهين آميز tweet case ۾ P T I senator Azam Swati جي ضمانت واري درخواست منظور ڪري ورتي. اعظم سواتي کي آزاد ڪرڻ جو حڪم. Sindh high court P T I اڳواڻ شهباز گل کي ڪراچي ۾ داخل ٽن ڪيسن ۾ گرفتار ڪرڻ کان روڪي ڇڏيو. آء جي سنڌ ۽ ٻين کي 12 جنوري جا نوٽيسز جاري، تفصيل طلب. ڪراچي ۾ 15 جنوري تي مڪاني چونڊ هر صورت ۾ ڪرائڻ واري درخواست تي سنڌ هاء ڪورٽ ۾ ٻڌڻي. عدالت وڏي وزير، اليڪشن ڪميشن ۽ ٻين کي نوٽيسز جاري ڪري ڇڏيا. 9 جنوري تي جواب طلب. درخواست گذار اختر محمود چيو آهي ته تڪبندين جي آڙ ۾ مڪاني چونڊون ملتوي ڪرڻ جي رٿابندي ڪئي پئي وڃي. ٺارو شاهه ويجهو درٻيلي جي ڪچي ۾ چانڊيا ۽ ڪلهوڙا برادري جي ٻن ڌرين ۾ هلندڙ تڪرار ختم نه ٿيو. ڪچي ۾ پهتل خيرپور ۽ نوشهروفيروز پوليس تي هٿياربندن جو حملو، rocket launchers fire, F C مٿان راڪيٽ لانچر ڪرڻ سبب ڊرائيور ميهر مشوري شهيد، ڊي I جي يونس چانڊيو واقعي واري هنڌ پهچي ويو. نيو سعيد آباد ڀرسان ڳوٺ سعيد خان لغاري ۾ کوهه جي کوٽائي دوران ڀڪ ڪرڻ سبب ٽي پورهيت دٻجي فوت، پورهيت رسول بخش، اعجاز ۽ اسد جا مڙهه اسپتال منتقل. ملير جي فقيرا ڳوٺ ۾ دڪاندار کان 22 لک رپيا ڦر، رهواسين جو ڦر واقعي خلاف سخت احتجاج، پوليس خلاف نعريبازي. احتجاج ڪندڙن جو چوڻ آهي ته سبزي منڊي ۽ ڀر پاسي وارن علائقن ۾ بدامني معمول بڻيل آهي، پوليس عوام کي ڏوهارين جي رحم تي ڇڏي ڏنو آهي. ڳڙهي خيرو ويجهو جوابدار ڪارنهن الزام هيٺ زال ۽ نوجوان کي قتل ڪري ڇڏيو. جوابدار قادن سناڻي زال صفيه خاتون کي قتل ڪرڻ بعد نوجوان غلام حيدر سناڻي کي گوليون هڻي قتل ڪيو. جوابدار ٻنهي ڄڻن کي قتل ڪرڻ بعد فرار ٿي ويو، لاش اسپتال منتقل. اڪري چودڳي ڀرسان درگاهه خوشخيال محمد هيسباڻي ۾ قتل ٿيل پيمرا آفيسر فقير اسلم هيسباڻي جي جنازي نماز بعد اباڻي قبرستان ۾ تدفين ڪئي وئي. جنازي نماز ۾ علائقي واسين جي وڏي انگ ۾ شرڪت، ڌرين ۾ ڇڪتاڻ برقرار، پوليس جو به وڏو انگ علائقي ۾ مقرر ٿيل. مٺي ڀرسان جهنگلي جيوت کاتي سينچري قرار ڏنل ايريا ۾ جيپ ريلي منعقد ڪرڻ خلاف سنڌ هاء ڪورٽ ۾ درخواست داخل ڪرائي ڇڏي. چيف سيڪريٽري جهنگلي جيوت کاتي ۽ راندين واري کاتي جي سيڪريٽريز ۽ ضلعي انتظاميا کي ڌر بڻايو ويو. درخواست ۾ ريلي جو روٽ تبديل ڪرڻ جي استدعا. سنڌ ۾ اٽي جي اگهه تي ضابطو نه آيو، مختلف شهرن ۾ پورهيتن جا مظاهرا ۽ ڌرڻا، سامارو، اسلام ڪوٽ، دڙو ۽ ٻين شهرن ۾ پورهيتن پاران احتجاج ڪيو ويو. احتجاج ڪندڙن جو چوڻ آهي ته اٽو 150 رپيا في ڪلو وڪرو ٿي رهيو آهي، ٻن ويلن جي ماني لاء به پريشان آهيون. سيوهڻ ۾ گذريل رات هٿياربندن هٿان قتل ٿيل نوجوان جي وارثن جو انڊس هاء وي تي لاش رکي ڌرڻو. احتجاج ڪندڙن جو چوڻ آهي ته پوليس نوجوان نواز جي قاتلن جي گرفتاري لاء ڪي به قدم ناهن کنيا، جيسيتائين نوجوان جا قاتل گرفتار نه ٿيندا تيسيتائين احتجاج جاري رهندو.